السلام علیکم، چینل سرائیکی ٻول سٹوڈیو دی طرفوں دعا، سلام، محبتاں۔ کجھ دوستاں دی فرمائش ہئی کہ ساکوں دبئی دا کجھ نظارہ ݙکھا، لیکن اے رات the view ہے۔ اڄ اساں اے شارجہ پارک آئے ہوئے ہیں، جیڑھی پارک مشہور ہے سعودی مسجد آلی، تے ایں جا تے آئے ہوئے ہیں۔ اڄ the view تہاکوں اتھائیں ݙکھلیسوں انشاءاللہ۔ کوشش کریسوں ویڈیو ٻہوں خوبصورت ہوسی۔ تے ویڈیو پسند آئے، اگر ساݙے چینل تے نویں ہو، چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو۔